ويرن جي وستي، ويرن جي وستي. جيڪڏهن واقعي اها سچي ڳالهه آ ته اهو بجار اهڙن ڪنچين حرڪتن تي لهي آيو ته پوء تون ڏسجانء. ان جو انجام ڏاڍو خراب نڪرندو، ڏاڍو خراب نڪرندو. تڏهن ته چوانء ٿو چاچا، تڏهن چوانء ٿو ته بجار خان جي هر حرڪت کان مان واقف آهيان. هن جي هر ڪم تي منهنجي نظر آهي. مان توکي چاچا هڪڙي ڳالهه چوندس سڌي، نانگ به مري ويندو ۽ لٺ به بچي ويندي. پهرين ته مون کي اها ڳالهه ٻڌاء ته تون آهين ڪير، جيڪو ويٺو ٿو تون رڳو بجار جون آکاڻيون ٻڌائين، ان جي خلاف ڀڙڪائين. بابا پنهنجو تعارف ته ڪراء نه. ائين ئي سمجهه چاچا، ائين ئي سمجهه ته مان به بجار خان جو اندروني دشمن آهيان، پر حقيقت ۾ امن پسند ماڻهو آهيان. ته پوء اهي خون خرابي واريون ڳالهيون مون سان ڇو ٿو ڪرين؟ ڪير نه چاهيندو ته ماڻهو پنهنجي امن سان زندگي گذاري. بس غيرت تي ٿيندڙ خون جو حساب سدائين لوڙيو ويندو آهي. چاچا انسان کي پنهنجي زندگي اصولن تي گذارڻ گهرجي. پر چاچا مون کي نٿو لڳي ته تون پنهنجو ڪو پلاند وٺي سگهندين. ڪن کولي ڳالهه ٻڌي ڇڏ. مان جيڪي پلاند وٺندو آهيان نه، اهي پلاند ڳائي وڄائي وٺندو آهيان. مون کي ڪنهن جي مدد جي ضرورت به ناهي پوندي. هاڻي تون پنهنجين اکين سان ڏسجانء ته ڪيئن ٿو مان ڀنڀور کي باهيون ڏيان. تڏهن ته چوانء ٿو چاچا، عقل ۽ طاقت کان ڪم وٺ. تون ويهه، ويهه. زينت، تو مون کي چيو نه ته ساهت جو تعويذ ڪرائڻ سان ڪنهن نه ڪنهن ڇوڪري سان پيار ٿي ويندئي. ها، مون چيو هو. تعويذ اهڙو ڪم ڪندا آهن نه جو سنگدل کان سنگدل محبوب به قدمن ۾ اچي ٺاهه ڪري ڪرندو آهي. واهه واهه، ڀلا اهو ٻڌاء اهو تعويذ ملندو ڪهڙي دڪان تان؟ اڙي چٻرا، تعويذ ڪو دڪانن تان ٿوري ملندا آهن. هن جي لاء توکي ڪنهن پير فقير کي ڳولڻو پوندو. اهي به ته دڪان کوليو ويٺا آهن نه. ويهين رپين واري تعويذ کان وٺي ويهن لکن تائين تعويذ اٿن. لازمي اها ڳالهه سوچڻ جي آهي ته ويهن لکن وارو جيڪو تعويذ هوندو اهو ڪم ته ڪندو نه. تنهنجي جيڪي ماء آهي نه، اهو تعويذن ۽ ڌاڳن جي معاملي ۾ وڏي مهارت ٿي رکي. اڌ ڳوٺ کي ته تعويذ هڻي هڻي حال ئي وڃايا اٿس. هن کي چئو ته ڪو توکي پنو لکرائي ڏي. زينت، ائين ته تو وارو پيء منهنجو نقلي بابو. ابتيون سبتيون تسبيحون ڦيري ماڻهن جا جن ڪڍندو آ. رڳو منهنجي ماء ان ڪمن ۾ مهارت نٿي رکي، پڻهين به وڏو ئي هو، هوشيار اٿئي ٺوڙهو. منهنجو ويچارو پيء صرف شفائون لکندو آ. باقي تنهنجي ڪم وارو تعويذ نه تنهنجي ماء ڦاپو ئي لکرائي ٿي سگهي. زينت، هڪڙي ڳالهه ٻڌ، امان مان مون کي ڪا اميد ناهي. جي تون چئين ٿي، مان ڪوشش ڪيان ٿو. چوين ته مان سوڍي کي منٿ ڪيان، توکي ڪنهن ڀوپي ڏي وٺي هلي. اڇا، ته توکي به سوڍي تعويذ هڻي پنهنجو ڪيو آ. نه ته سوڍي ۾ آهي ڇا جو ان جي پويان ڇوڪريون ٿيون ٻرن. ان جو مقصد خان بهادر دشمن جو يار آهي. چلو خير آهي ان سان به منهن ڏئي وٺنداسين. سوڍو، مان ته ويو هوس رڳو خان بهادر جي ميار لاء ته سڀاڻي ائين نه چوي ته صالح مون وٽ هلي نه آيو، اچي ها ته داد ڪيانس ها. ميار ئي نه ٿئي ها، انهي ڪري ويو هومانس. خان بهادر جي اک ۾ سوئر جو وار لهي آيو آهي. هن مان هاڻي ڪنهن کي به چڱائي ڪونه ملندي. سوڍا، پاڻ به ته رڳو ڳالهيون ڪيون ادا. چاچي شاهه مراد وارن جي ڪا عملي مدد ته ڪري سگهياسين ڪو؟ مان ته يار انهي رات ويو هوم جاچ ڪرڻ، جنهن رات هو گم ٿيا. زينت سان ٿورو ٽيم مان ويهجي ويس. جڏهن جو واپس ويم ته چاچي شاهه مراد وارا هيا ئي نه. الائي پاڻ ڪاڏي نڪري ويا، الائي ڪنهن جي هٿان کنڀجي ويا. ڪا خبر نٿي پئي. بس اهو الله ئي ٿو ڄاڻي. سوڍا، اهي ماين جا مسئلا ئي ڏاڍا خراب هوندا آهن. ان رات جيڪڏهن تون نه وڃين ها ته ڇا اهو مومڻ بچي ها؟ ٿئي ها ڪجهه؟ اڙي يار صالح، ڇوڪريء جو چڪر ڪاٽي ڏس ته ڪا خبر پوئي. اصل ڪيڏو سڪون آهي. يار صالح، عورت جيڪڏهن مرد جي زندگيء ۾ نه هجي نه ته حسن جي تعمير ئي ناهي رهندي. الله! صفا ائين آ ڇا؟ سدا عشق چڙهيل آ تنهنجي ڳاٽي تي. هاڻي الائي ڪڏهن ٿو ڀڃي هي ڪنڌ. سچ ٿو چوانء صالح، سچ ٿو چوانء. ڪڏهن ڪڏهن مان سوچيندو آهيان، جيڪڏهن ڪنهن انسان جي زندگيء ۾ پيار ناهي ته اهو انسان جيئندو ڪيئن آهي؟ ساهه ڪيئن کڻندو آهي، هلندو ڪيئن آهي ۽ ٻيو ته وري سمهندو ڪيئن آهي؟ تون به وئين ادا ڪم کان وئين. صحيح چيو اٿم. عاشق مجبور آ ڀلي ڪيڏو به ڪنڌار هجي. يار صالح ڪجهه ڏينهن ۾ تون به سوگهو ٿيڻ وارو آهين ۽ ڊاڪٽرن چاچي شهزاديء کي جواب ڏئي ڇڏيو آهي ۽ هن جي خواهش آهي ته مومل جي ۽ تنهنجي ڪجهه ڏينهن ۾ شادي ڪرائي ڇڏجي. ٿيڙي ٿو ڳالهه ڪرين. نه ڏوڪڙ نه پئسو نه شاديء جي ليکو تنجڻ. ادي بانو گهر ۾ ويٺي آ. انهي کي به ڏاج ڏانوڻ ڏيڻا آهن. ۽ اڃا ته طئي به ناهي ڪيو ته ادي جي شادي ڪرائجي ڪنهن سان. اڙي يار صالح، بادشاهه ماڻهو آهين. هيڏو ماسات توهان جو بهادر گهر ۾ ويٺو آهي. ادي بانو جي توهان ان سان شادي ڪرائي ڇڏيو. گهر جي ڳالهه بابا گهر ۾ ئي رهجي وڃي ته بهتر آ. بابا هي گونگو سوير کان وٺي غائب آ. گهر کان ايترو وقت ٻاهر رهندو ته ڪونهي. شهر موڪليومانس بابا وڃي دوائون وٺي آ. خبر ناهي اڃا تائين واپس الائي ڇو ڪونه موٽيو آ. مون کي ٻڌايو ها، مان ان سان گڏ وڃان ها. اڪيلو ويچاري کي توهان ڇو ڇڏيو؟ بابا، ماسات صحيح ٿو چوي. ڏسين ٿو ته هر پاسي دشمنن جو گهيرو آهي. ادا کي ائين اڪيلو نه ڇڏيو ها توهان. بابا ان وقت سارنگ گهر ۾ ڪو نه هو. منهنجو مڙئي خير آ ڀلا شهر ايڏو پري ته ڪونهي نه. اڌ مني ڪلاڪ ۾ واپس موٽي ايندو. الله مالڪ آ، مان وڃانس ٿو. ڏسانس ٿو. ڪنهن هوٽل تي ويٺو هوندو. هوٽل جو شوقين آ يا ڳوٺ واري ٻاهر گرائونڊ تي ڇوڪرن سان ڪرڪيٽ ۾ لڳي ويو هوندو. بابا الله سائين خير خيريت ڪندو، خيريت سان گونگو موٽي ايندو. توهان هروڀرو پريشان نه ٿيو. ها ڏسيس بابا ڏسيس، وارو ڪر. چاچي صمد جي دڪان تي به وڃ مسات، اتان به پڇا ڳڇا ڪجان. هن جو دوست آهي، متان هن جي دڪان تي ويهي رهيو هجي ڳالهين ۾. ٺيڪ آ ماسات، چاچي صمد جي دڪان تي به وڃان ٿو، اتي به ڏسانس ٿو، متان اتي هجي. بابا، چاچو ڌڻي بخش سوير آيو هو. گهر ۾ نه تون هئين نه ادا صالح هو. چئي پيو ته هن جي گهر واري جي طبيعت ڏاڍي خراب آهي، سو ڌيء جي خوشي ڏسڻ جي لاء بيتاب آهي. بابا، ادا صالح جيئن ئي گهر اچي نه، تون ۽ ادا صالح ويهي پاڻ ۾ مشورو ڪري وٺو ته جيئن هن کي نڪاح جو ڏينهن ڏيئي سگهون. چاچو ڌڻي بخش چئي پيو ته چاچي شهزاديء وٽ وقت تمام گهٽ آهي، سو اهو سڀاڻي تي نه ڇڏجو، دير نه ڪيو بس. ها سارنگ، ڏي حال احوال ڪاڏي نڪتو آهين؟ ڏي خبر ماسات، غلام رسول ڪٿي آ؟ ماسات کي پيو ٿو ڳوليان. سوير جو ويو آ شهر دوا وٺڻ، اڃا موٽيو ئي ڪونهي. موٽيو ئي ناهي؟ اڙي بابا غلام رسول ته شهر ۾ ايتري دير رهندو ئي ناهي. اڙي ها بابا ته پوء ان ۾ ڪهڙي وڏي ڳالهه آهي. ڪهڙا جهنگ ۾ شينهن ۽ ڪي ڪتا ٻلا رهن ٿا جو ان کي ماري ڇڏيندا. هلو ته هلي ان کي ڳوليون ٿا. اڙي بابا عقل ڪر. هن دور ۾ سڀ کان وڌيڪ خطرناڪ ۽ خونخوار جانور انسان آ. اڄ جي دور ۾ جانور کان ڪو ڊڄي ٿو، جيترو انسانن کان ٿو ماڻهو ڊڄي. ماسات ڳالهين ۾ وقت نه وڃايو، هلي ته ان کي ڳوليون، هو آهي ڪٿي؟ سڀ پريشان لڳا پيا آهن، گهر وارا به. چانڊوڪي ڌيء، تنهنجي بابا چيو آهي ته پاڻ ۾ ويهي دماغ ويڙهايو. پوء ئي ڪجهه مسئلي جو حل نڪرندو. بابا بلڪل صحيح پيو چئي ۽ مون دماغ وڙهائي حل ڪڍي ورتو آ. الائي ڪهڙو حل ڪڍيو اٿئي؟ امي اسان حق ۽ سچ جي ڳالهه ڪندڙ دل جا صاف هجڻ ڪري جذباتي هوندا آهيون. ان ڪري دماغ بدران دل سان سوچيون ٿا. هي دنيا لومڙن جي آهي. توهان ڏٺو ناهي ته شينهن هر هنڌ پڃرن ۾ بند هوندا آهن. مان سمجهيم نه. منهنجو مطلب آهي ته دنيا ۾ بهادرن لاء قيد ۽ بند جون اونداهيون هونديون آهن. چالاڪ ۽ حرفتي لومڙ جهنگ جا بادشاهه ٿي ويندا آهن. تون صحيح چوندي هوندينء ڌيء. منهنجو دماغ ته اڄڪلهه ڪم ئي نٿو ڪري. خير تنهنجو بابا توکي سڏي پيو. آئون اچان ٿي امي ۽ توهان کي ٻڌايان ٿي ته ڇا ڪرڻو آهي ۽ ڇا ٿيندو. هي دنيا مڪارن جي آهي ته مان به ان ۾ ڀاڳ آزمائي ڏسندس. چڱو جلدي اچجي ها. سائين ڪهڙين سوچن ۾ گم آهيو؟ چانهه پيئو ٺري ويندي. ميرنسا، هٿين خالي ماڻهو ڪيڏو پڇڙو ٿيندو آهي. ڪو لٺ، ڌڪو، بندوق، هٿيار، پسٽل انسان جي لاء ڪيڏو نه ضروري هوندو آهي. هٿين خالي پاڻ ڇا ٿا ڪري سگهون؟ هٿيارين جون ته گهر ۾ ڪوٺيون ڀريون پيون هيون، پر الله جو حڪم نه آيو ته پوء ڇا ڪري سگهجي ٿو؟ ها تون ٺيڪ ٿي چوين. قسمت جڏهن ساٿ ڇڏي ويندي آهي ته اٺ تي چڙهيل ماڻهو کي به ڪتو جڪ پائي ويندو آهي. بابا سائين تان سڄي زندگي شينهن وانگي گذاري، جهيڙا ڪيا ۽ دشمنن مٿان برتري حاصل ڪئي. ان وچ ۾ زمانو ڪيڏو تبديل ٿي چڪو آهي. تان هن طرف ڌيان نه ڏنو. بس پنهنجي خانداني اصولن جي پابندي جاري رکي. ته ڇا مون اهو غلط ڪيو؟ تون چوڻ ڇا ٿي چاهين ٿي؟ بابا سائين، زماني جي رفتار سان گڏ نه هلندڙ ماڻهو پٺتي رهجي ويندا آهن. چانڊوڪي، تون ڳجهارتون ڏيڻ بدران صحيح ڳالهه ڇو نٿي ڪرين ته تنهنجي من ۾ ڇا آهي؟ امي، مان چاهيان ٿي ته اسين لوهه کي لوهه سان ڪٽيون، جهڙن کي تهڙا ٿي ڏيکاريون. ته پوء اسان به انهن جهڙا ٿي وڃون ته پوء دشمن ۽ اسان جي وچ ۾ فرق ڪهڙو رهجي ويندو؟ امي، هينئر مسئلو فرق جو نه پر سروائيول جو آهي. فرق جو تعين ڪري سگهنداسين. زنده ئي نه رهنداسين ته اهو ڪير طئي ڪندو ته اسين هيرو ۽ دنيا زيرو هئي. ڀلا تو ڇا سوچيو آهي؟ مون کي ٻڌاء، ارادو ڇا آهي تنهنجو؟ سروائي جي لاء ڀلا اسان کي ڪهڙي ڪڙي گولي کائڻي پوندي؟ اسان ڀلا تنهنجي پٺيان هلي ٿا ڏسون. شمشو، شهمير هن وقت ستو پيو آ. تون ڪيئن ٿي ڄاڻي سگهين ته هو سالم ۽ ذهين ڇوڪرو آهي؟ جيئن شهمير هن حويلي ۾ داخل ٿيو آهي نه شمشو، مان هن تي ڪڙي نظر رکي آهي. رخسار، مون کي ته لڳي ٿو ته هو ٻار هجڻ جو ناٽڪ ٿو ڪري، ڇو ته مان اداڪاريء ۾ هن جو پيء آهيان. يس. ۽ شمشو اهو ڪم مان اهڙي طريقي رازداري سان ڪيو آهي جو منهنجي پاڇولي کي به خبر ڪانه پوندي. ها ته پوء تون اهڙو ڇا ڏٺو جو تون پنهنجي پاڻ کي شاطر، چالاڪ ۽ هوشيار پئي سمجهين؟ شمشو، جيئن مون ان تي نظر رکي آهي نه، اهڙي ئي طريقي سان گهر جا ڀاتي به هن جي اک ۾ آهن. هو انهن کي سامهون ڏسي ڪري، تڏهن شمشو هو ٻاراڻيون حرڪتون ٿو ڪري. اڙي بابا، مان ته صرف اهو ئي پيو پڇان ته ان ۾ تو اهڙو هوش ۽ عقل وارو ڪهڙو گڻ ڏٺو جو تون ايترو پئي ڳالهائين؟ هلو. يار مان هاڻي تنگ ٿي چڪو آهيان. آخر ڪيسيتائين اهو ڊرامو برقرار رکڻو پوندو. هاڻي بيزار ٿي ويو آهيان. لا ڏي صلاح. ويري گڊ بهترين يار. تو ته پوري تحقيق ڪري بلڪه اهو ڪم ئي آسان ڪري ڇڏيو آهي. بس هاڻي تون مون کي اهو ڪم ڪري ڏي. شمير صاحب، توهان ايڏي سٺي لهجي ۾ ڳالهايو پيا، هتي جيڪو ڏسي وٺي ته وڏو مسئلو ٿي پوندئي. صابر تون ڪو به فڪر نه ڪر. مان انهن سڀني جي چهري کان واقف آهيان چڱي طرح. اهو ته آهي پر. پر کي تون ڇڏ. تون وڃي اها خبر چار وٺ ته هن حويلي ۾ هن چري جي لاء ڪجهه پڪو وڪو آهي يا نه؟ ڏاڍي بک لڳي آهي يار. گهڻي ڪجهه پڪو آهي، گهڻي بک. چريو ڪٿي بابا، تون ته وڏو سياڻو آهين، تون ته ٻين کي چريو ڪرڻ وارو آهين. ها بک لڳي آهي، ماني ماني ماني. هو اڪيلائي ۾ صحيح ۽ نارمل حالتن ۾ هوندو آ. ۽ مان پاڻ شمشو، مان پاڻ هن جو اهو روپ ڏٺو آ. مان پاڻ هن جو اهو روپ ڏسي ڪري الاهي پريشان ٿي وئي آهيان. غلام رسول غلام رسول غلام رسول سونا کول کول سونا غلام رسول غلام رسول هوش ۾ اچ. غلام رسول، غلام رسول، سارنگ کي سنڀاليس، سنڀاليس سارنگ کي، کڻيس، کڻيس. هلو، هل، هل ڇوڪرا، اچ. بابو مون کي هنڊريڊ پرسنٽ پڪ آ ته آنٽي رخسار کي منهنجي مٿان شڪ ٿي ويو آ. هاڻي ڪجهه به ڪري آنٽي رخسار کي پاڻ سان گڏ ملائڻو ئي پوندو. باقي آنٽي رخسار کي ختم ڪرڻ واري ڳالهه تي سوچڻو نه پوي. هاڻي پاڻ کي ڪجهه نه ڪجهه ان بابت ڪرڻو ئي پوندو. شمير سائين جيڪڏهن توهان رخسار آنٽي کي رستي تان هٽايو نه ته پوء توهان پنهنجي مقصد ۾ ڪامياب نه ٿي سگهندؤ. مون کي خبر آهي صابو، مون کي سڀ خبر آهي. پر مان آنٽي رخسار تي اعتبار ڪيان به ته ڪيئن ڪيان؟ شمير سائين توهان کي هن ڳوٺ ۾ ڪنهن هڪ تي اعتبار ڪرڻو پوندو. ٺيڪ آ صاحبو. انهيء معاملي تي به سوچون ٿا. شهروز خان، مون تنهنجي هڪڙي ڳالهه نوٽ ڪئي آهي. جيل وڃڻ کان پوء تو ۾ صبر ڪافي اچي ويو آ. معنيٰ تون مون تي چٿر ٿي ڪرين. ائين نه؟ بلڪل به نه، اها ته حقيقت آهي. تنهنجي چال ڍال ۾ الاهي تبديلي اچي وئي آهي. پهريان جيڪا تو ۾ جذبات ۽ تڪڙ هئي نه، هاڻي اها ڪونهي ڪا. اڄ منهنجي واکاڻ ٿي ڪرين. الله خير ڪري. سمجهه ۾ نٿو اچي ته ڪهڙي چال وري کيڏندي. شهروز خان، توکي خبر آهي، مان هاڻي پنهنجي دل صاف ڪري ڇڏي آهي. جيڪڏهن توکي يقين ناهي، تون ڀلي مون کان قسم وٺ، پر منهنجي دل ۾ هاڻي ڪا به ٻيائي ڪانهي ڪا. جيڪڏهن تون سچ چئي رهي آهين نه، اها ته تنهنجي مون تي وڏي وڏي مهرباني. مان رات شهمير سان ڳالهه ڪري ڇڏي آ ته اسان تنهنجي شادي جي تياريون ڪيون پيا. پوء ته ايڏو خوش پيو ٿئي جو جهمر پيو هڻي. مان ته چوان ٿو ته ان معصوم کي شادي جو ڪوڙو آسرو ڏيڻ مان ڪهڙو فائدو؟ چانڊوڪي ته ڳولڻ سان به ڪانه ٿي ملي. جيڪڏهن تنهنجو بابا پنهنجي تي اچي نه ته چانڊوڪيء کي ڪٿان به ڳولي ڪري هتي ئي آڻيندو. ادا او ادا منهنجي نه رانديڪي جا سيل ختم ٿي ويا آهن منهنجو رانديڪو نه چون چون پان پان ڪون پيو ڪري نه مون کي نه نوان سيل آڻي ڏيو. بابا جڏهن مان شهر ويندس نه ته تنهنجي لاء سيل وٺي ايندس پوء تون پنهنجي رانديڪي ۾ وجهجانء. ويهه هلي تون ويهه. نه ادا مون کي تون سيل آڻي ڏي نه، مان پوء ويهندم، ائين نه. اڙي بابا ويهه، توسان واعدو آ، شهر ويم ته سيل وٺي ايندم. پوء اهو توهارو رانديڪو پاڻهي چون چون ۽ پان پان ڪندو. ادا پوء نه هڪڙي نه گڏي به وٺي اچجو ها. اڙي بابا شاهمير ڇوڪرا گڏين سان ناهن کيڏندا، اها توکي خبر ناهي ڇا؟ خبر آهي اها خبر آهي پر مان نه اها گڏي نه پنهنجي زال لاء ٿو گهرايان نه آنٽي کان پڇو چاچا چيو منهنجي شادي ڪرائيندو ها حاجي ها نه. ها ها. اوهيو ٿئي. بس هاڻي اها ڳالهه هن چرٻٽ جي ذهن ۾ پهچي وئي. هاڻي ته اسان جو جيئڻ به حرام ڪري ڇڏيندو. ادا تون مونکي گاريون ٿو ڏين. تون گاريون ڏين تون ڪنو آهين تون ڪنو آهين تون ڪنو آهين. صفا ٻارن ننڍن جيترو ذهن اٿس. جيڪڏهن چانڊروڪي جي هن سان شادي ٿي وئي نه ته سڄي زندگي پئي لوڙيندي. حسين! حسين! بيهه اتي! حسين! بابا ضد نه ڪر بيهه اتي! يار پاڻ ڇا ماڻهو آهين تون؟ ڇا ڳالهه آ؟ صالح منهنجو چوڻ وٺ، ڪٿي ويهه هوندا صلاح ٿا ڪيون. يار مان توسان گڏ آهيان پر گهٽ ۾ گهٽ ڪو پلان جوڙيون، ائين جهيڙو سٺو ڪم ناهي. سوڍا! يار هي ڏس مان هٿ ٿو ٻڌائين، ضد کي ڇڏ يار، ڇڏ ضد کي. سوڍا لوڪ جي لعنتاڻي کان موت بهتر آ. مڙسن جي لاء مهڻو موت هوندو آ. مرڻ يا مارائڻ اهو سڀ نصيب تي آ. وڃي مربو يا ماربو. صالح مان توسان گڏ آهيان. مرنداسين ڪونه انشاء الله هن کي مارينداسين. سزائون ڏينداسين هن ظالمن کي. صالح. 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 ظالمن ڪيڏو ظلم ڪيو آهي. ڪهڙي حالت ڪري ڇڏي آهي منهنجي ڀاء جي. هاڻي سائين هو صالح خان ڏس. گهرئون بندوق کڻي هن شهروز کي مارڻ جي لاء هن جي پويان ويو آهي. اڙي بابا تون هتي ويٺو ڇا ٿو پيو ڪرين؟ وڃ نه ان ڇوري جي پٺيان هڻي ڪو نقصان نه ڪري وجهي. وڃ اٿ. چاچا سوڍو ماسات جي پويون ويو آ. تون فڪر نه ڪر ۽ ماسات منهنجو چوڻ ڪونه وٺندو. بابا ان ڏينهن نه جڏهن ادا غلام رسول شهروز خان سان وڙهي آيو هو ته منهنجي دل دهلجي وئي هئي ۽ اوڏي مهل ئي مون کي اندازو ٿي ويو هو ته وڏي خون رهزي ٿيندي. اهو ئي ٿيو نه؟ جيڪڏهن هاڻي ماسات اٻهرائي ڪئي ته زلزلو اچي ويندو. بابا تون وڃ. مهرباني ڪري تون وڃ ڀلي منهنجن وڏن تي ٿورو ڪر هن جي پويان وڃ. متان هو سوڌي جي ڳالهه نه مڃي هڻي ڪو چورو نقصان نه ڪري وجهي. مهرباني ڪري هل وڃ اٿ اٿ. ڀڄ ماسات ڀڄ. تون وڃ ادا جي پويان. ٺيڪ آ مسعد، ٺيڪ آ چاچا سائين. هل هل. بابا، هي سڀ نه تنهنجي بڇ ۽ شاباشيء جو نتيجو آهي، جيڪو اسان لوڙيون پيا. گنگو نه جڏهن شهروز خان سان وڙهي آيو هو ته تو ۽ ادا صالح هن کي داٻو ڏيڻ بدران هن جي پٺ ڀرائي ڪئي هئي. بابا، منهنجي راڻي، منهنجي ڏاهي ڌيء، ائين ماڻهو ڊڄندو رهندو نه، لڪي لڪي ماڻهو ساهه کڻندو نه ته اها زندگي نه چئبي. اها زندگي گدڙ جي زندگيء جي مثل ان کي چئبو. ها ته پوء ادا صالح جي پويان ڇو ماڻهو موڪليا اٿو؟ ڇڏس ته وڃي شهروز خان جي سسي لاهي اچي. صالح! صالح! يار هوش کان ڪم وٺ، ڪنهن جي ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪر. سوڍا! هوش کان ڪم وٺ ها، وٺ ها هوش کان ڪم. ڪو ڏٺو ٿو؟ ها؟ نه ڏٺئي؟ ته غلام رسول جي ڪهڙي حالت ڪري ويا آهن. اڙي ان کي ته ماري ويا آهن. ماري ڇا ماري چڪا. ۽ جيڪي ماري چڪا آهن تن کي مارڻ اسان تي به فرض آ. مڙسن تي پلاند پار هوندا آهن پار. ڇو نٿي اچي ڳالهه سمجهه ۾. او منهنجا ڀاء جذبات ۾ اچي ڪٿي پنهنجي پاڻ کي پنجوڙ ۾ نه ڦاسائي مصيبت ۾ اچي ويندين. اندازو اٿئي ڪو سوڍا؟ اٿئي ڪو اندازو؟ ته منهنجي اندر ۾ ڪيڏا مچ ٿا ٻرن. دل ته چئي ٿي سڄي جڳ جهان کي ساڙي ڀسم ڪري ڇڏيان. منهنجا ڀاء مون کي خبر آهي تنهنجي هن ٽيم ڪهڙي ڪيفيت آهي، مان بلڪل سمجهان ٿو. سوڍا مان قسم کڻي چڪو آهيان ته شهزور کي ماريندس يا مرندس پر ائين خالي نه موٽندس. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.